سیج وی کائی شے نئیں، میرا ڈھول نگاہیں تے سیون۔ میرے جیندیاں تینوں کوݨ آہدا ہے، توں سنڄیاں جاہیں تے سیون۔ میں در تے گرم ہوائیں ڄاݨن، توں سرد ہوائیں تے سیون۔ میرا مانگا ہے لک نیندراں دا، آ میریاں ٻاہیں تے سیون۔ ہݨ میں نظم دے پڑھاکو شعر، محمد ابو بکر شاہ، گویٹ ڈگری کالج، چک نمبر 170 نوں سدا ݙینا جو سٹیج تے آوے تے نظم پڑھے۔ محمد ابو بکر شاہ۔ رت اے وسدے رسدے اڄاڑ چھوڑے، اے پھل تے کلیاں لتاڑ چھوڑے۔ رت ہر دا رواج وکھرا اے، وکھری شاہی تے تاج وکھرا اے، حد ٻنا سماج وکھرا اے، ہجر دی رت دا مزاج وکھرا اے۔ ہجر دی رت وی عجیب رت اے، اے عاشقاں دی رقیب رت اے۔ اے ہمے شمے توں ماورا اے، اے اپݨے سمے توں ماورا اے۔ اے ابھے لمے توں ماورا اے۔ اے ابھے لمے توں ماورا اے، حد ٻنے توں ماورا اے۔ اے قوم تے نہ قبیلہ ویکھے، اے سکا ساوا نہ تیلا ویکھے۔ اے رت سنڄی سراب رت اے، بے ترس رت اے، بے آب رت اے۔ اے رت خانہ خراب رت اے، خدا دی سونہہ اے عذاب رت اے۔ اے رت چٹنی چڑیل رت اے، اے کئی دعا دی رکھیل رت اے۔ کنیں مندراں پواوے ایہا، پھل ٻیلے رلاوے ایہا، پیریں گھنگرو بݨاوے ایہا، کھجیا نچاوے ایہا۔ کھاوے پہاڑ ایہا کٹا وکھاوے۔ ہجر دی رت وی عجیب رت اے، اے عاشقاں دی رقیب رت۔ تبدیلی دا ݙٹھا عجب جیہا اتفاق اے۔ ایݙی شوخی تلخی لفظاں وچ، ہس سݨدے خوش اخلاق اے۔ اوہے سجویاں نظراں تک سوہݨا، پرا چھوڑ توں ڈھول مذاق اے۔ مشتاق دا چن مشتاق دا بݨ، مشتاق تیرا مشتاق اے۔ ہݨ میں نظم دے پڑھاکو شعر بدر منیر۔